فقیر خواہش دے ہر سمندر دی تریہہ کنوں بے نیاز ہوندے۔ فقیر خواہش دے ہر سمندر دی تریہہ کنوں بے نیاز ہوندے۔ فقیر الفت دے آشیانے تے زندگی دی آواز ہوندے۔ سبحان اللہ۔ فقیر خواہش دے ہر سمندر دی تریہہ کنوں بے نیاز ہوندے۔ فقیر الفت دے آشیانے تے زندگی دی آواز ہوندے۔ فقیر فرقت دی ہر گھڑی وچ کریندا جرات تے ناز ہوندے۔ فقیر دھرتی اتے ہمیشہ فقیری دے وانگے راز ہوندے۔ سبحان اللہ۔ فقیر دھرتی اتے ہمیشہ فقیری دے وانگے راز ہوندے۔ انتہائی توجہ کہ فقیر حسرت دے ہر سمندر کوں تسا دھرتی تے چھوڑ ݙیندے۔ فقیر حسرت دے ہر سمندر کوں تسا دھرتی تے چھوڑ ݙیندے۔ فقیر من دی مراد پاوے تاں کاسا خواہش دا تروڑ ݙیندے۔ فقیر حسرت دے ہر سمندر کوں تسا دھرتی تے چھوڑ ݙیندے۔ فقیر من دی مراد پاوے تاں کاسا خواہش دا تروڑ ݙیندے۔ فقیر جیلھے وی عشق دے نال کھڑ کݙہیں ہم کلام تھیندے۔ فقیر جیلھے وی عشق دے نال کھڑ کݙہیں ہم کلام تھیندے، تاں اونکوں اوں بے نیاز رب توں طلب دا حاصل مقام تھیندے۔ واہ، واہ، واہ۔ فقیر جیلھے وی عشق دے نال، او یار مراقبے والے ٻول پو۔ فقیر، او وجدان والے وی ایویں پچھوں ایویں جھوڑ گھتی ٻیٹھن جیویں نہ ہوون۔ فقیر جیلھے وی عشق دے نال کھڑ کݙہیں ہم کلام تھیندے، تاں اوکوں اوں بے نیاز رب توں طلب دا حاصل مقام تھیندے۔ او اپݨی ہستی توں بے خبر تھی، او اپݨی ہستی توں بے خبر تھی کہ جیلھے ایں جڳ تے عام تھیندے، تاں ول اوندے بے نیاز رنگ تے فدا زمانہ تمام تھیندے۔ او اپݨی ہستی توں بے خبر تھی کہ جیلھے ایں جڳ تے عام تھیندے، تاں ول اوندے بے نیاز رنگ تے فدا زمانہ تمام تھیندے۔ مارکا، فقیر لفظ دے چار حرف ہن، فے، کاف، یے تے رے۔ میں انہیں چار حرفیں اچ کیڑھا جہان ݙیہدا پیاں؟ انتہائی توجہ کہ فقیر جیلھے وی عشق دے نال کھڑ کݙہیں ہم کلام تھیندے، تاں اوکوں اوں بے نیاز رب توں طلب دا حاصل مقام تھیندے۔ او اپݨی ہستی توں بے خبر تھی کہ جیلھے ایں جڳ تے عام تھیندے، تاں ول اوندے بے نیاز رنگ تے فدا زمانہ تمام تھیندے۔ فقیر فاقے دی فے توں لنگھدے۔ فقیر فاقے دی فے توں لنگھدے، تاں کاف وچ او قرار پیندے۔ فقیر یے توں یقین گھن تے اوں رے دے رنگ ونڄ ہزار پیندے۔ نعرہ جیں مارے میکوں تھکیڑا ولا چڑھ ڳئے۔ نعرہ تکبیر۔ اللہ دا ناں جتنا بلند ہے اتنا کرو یار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ فقیر جیلھے وی عشق دے نال کھڑ کݙہیں ہم کلام تھیندے، تاں اوکوں بے نیاز رب توں طلب دا حاصل مقام تھیندے۔ او اپݨی ہستی توں بے خبر تھی کہ جیلھے ایں جڳ تے عام تھیندے، تاں ول اوندے بے نیاز رنگ تے فدا زمانہ تمام تھیندے۔ فقیر فاقے دی فے توں لنگھدے، تاں کاف وچ او قرار پیندے۔ فقیر یے توں یقین گھن تے اوں رے دے رنگ ونڄ ہزار پیندے۔ کہ فقیر دنیا دے کہیں ݙکھاوے تے فرقے بازی کوں نہیں منیندا۔ فقیر دنیا دے کہیں ݙکھاوے تے فرقے بازی کوں نہیں منیندا۔ فقیر تفریق دے تماشے، جہان سازی کوں نئیں منیندا۔ اوئے فقیر کہیں وی حرام کھاوݨ والے نمازی کوں نئیں منیندا۔ فقیر دنیا دے کہیں ݙکھاوے تے فرقے بازی کوں نئیں منیندا۔ فقیر تفریق دے تماشے، جہان سازی کوں نئیں منیندا۔ فقیر کہیں وی حرام کھاوݨ والے نمازی کوں نئیں منیندا۔ فقیر ملاں کوں نئیں منیندا تے کوڑے قاضی کوں نئیں منیندا۔ فقیر ملاں کوں نئیں منیندا تے کوڑے قاضی کوں نئیں منیندا۔ فقیر آل نبی دا منگتا، قرآن تے آل کوں منیندے۔ سبحان اللہ۔ فقیر آل نبی دا منگتا، قرآن تے آل کوں منیندے۔ اوئے فقیر مولا علی دا سڳ ہے، نبی دی ہر ڳالھ کوں منیندے۔ سبحان اللہ۔ فقیر مولا علی دا سڳ ہے، نبی دی ہر ڳالھ کوں منیندے۔ فقیر او نئیں جو جیرھا اپݨے ضمیر توں بے نیاز تھیوے۔ کیا تھی ڳئے؟ فقیر او نئیں جو جیرھا اپݨے ضمیر توں بے نیاز تھیوے۔ فقیر او نئیں جو جیرھا بھوئیں تے غریب لوکیں دا خون پیوے۔ فقیر او نئیں جو جیرھا اپݨے ضمیر توں بے نیاز۔ اے میں او کجھ ݙسیندا کھڑاں جیڑھا کجھ میکوں مرشد ݙسے۔ توجہ ہے؟ فقیر او نئیں جو جیرھا اپݨے ضمیر توں بے نیاز تھیوے۔ فقیر او نئیں جو جیرھا بھوئیں تے غریب لوکیں دا خون پیوے۔ فقیر او نئیں جو جیرھا زر کوں زمین تے ݙیکھ ݙیکھ جیوے۔ اوئے فقیر او نئیں جیرھا ݙکھاوے دے کاݨ چولے دے پاند سیوے۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ واہ۔ فقیر او نئیں جیرھا ݙکھاوے دے کاݨ چولے دے پاند سیوے۔ فقیر او ہے جیرھا اٹھیں دیاں لݙیاں قطاراں کوں کائنی ݙیہدا۔ فقیر او ہے جیرھا اٹھیں دیاں لݙیاں قطاراں کوں کائنی ݙیہدا۔ اوئے سوال روٹی دا جے کرے کوئی تاں او مہاراں کوں کائنی ݙیہدا۔ فقیر او ہے جیرھا اٹھیں دیاں لݙیاں قطاراں کوں کائنی ݙیہدا۔ سوال روٹی دا جے کرے کوئی۔ ٹھیک۔ میݙے اپݨے جیڑھے نا پیلٹ میکوں مارݨ پئے ڳئے۔ خیر، میرا یار ہے ملک الطاف، اللہ سئیں دی وݙی حیاتی کرے، ایندا حکم منینا کہ فقیر او نئیں جو جیرھا اپݨے ضمیر توں بے نیاز تھیوے۔ فقیر او نئیں جو جیرھا بھوئیں تے غریب لوکیں دا خون پیوے۔ فقیر او نئیں جو جیرھا زر کوں زمین تے ݙیکھ ݙیکھ جیوے۔ فقیر او نئیں جیرھا ݙکھاوے دے کاݨ چولے دے پاند سیوے۔ فقیر او ہے جیرھا اٹھیں دیاں لݙیاں قطاراں کوں کائنی ݙیہدا۔ سوال روٹی دا جے کرے کوئی تاں او مہاراں کوں کائنی ݙیہدا۔ کہ فقیر او نئیں جو جیندے متھڑے دا دانگ محراب توں سمجھدی۔ کینویں ویٹھے؟ کینویں ویٹھے؟ فقیر او نئیں جو جیندے متھڑے دا دانگ محراب توں سمجھدی۔ فقیر او نئیں جو جیندے مکھڑے کوں نور مہتاب توں سمجھدی۔ فقیر او نئیں جو جیندی لالچ دے سارے گرداب توں سمجھدی۔ اوئے فقیر او نئیں جو جیندے من کوں اڄݨ وی بے تاب توں سمجھدی۔ فقیر او نئیں جو جیندے دل وچ کوئی بادشاہی دا رنگ ہووے۔ اوئے فقیر او ہے جو جیندے کیتے زمین دا دامن وی تنگ۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ مرشد۔ فقیر او ہے، فقیر او نئیں، فقیر او نئیں جو جیندے متھڑے دا دانگ محراب توں سمجھدی۔ فقیر او نئیں جو جیندے مکھڑے کوں نور مہتاب توں سمجھدی۔ فقیر او نئیں جو جیندی لالچ دے سارے گرداب توں سمجھدی۔ فقیر او نئیں جو جیندے من کوں اڄݨ وی بے تاب توں سمجھدی۔ کہ فقیر او نئیں جو جیندے من وچ کوئی بادشاہی دا رنگ ہووے۔ فقیر او ہے جو جیندے کیتے زمیں دا دامن وی تنگ ہووے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ فقیر او ہے، فقیر او نہیں جو جیندے دل وچ کوئی بادشاہی دا رنگ ہووے۔ فقیر او ہے جو جیندے کیتے زمیں دا دامن وی تنگ ہووے۔ فقیر او ہے جیرھا دیواریں کوں ٹور تے پندھ کریندا رہ ڳئے۔ فقیر او ہے جیرھا دیواریں کوں ٹور تے پندھ کریندا رہ ڳئے۔ فقیر او ہے جو جیڑھا تسڑیں کوں بھر تے پاݨی پلیندا رہ ڳئے۔ فقیر او ہے جو جیڑھا تسڑیں کوں بھر تے پاݨی پلیندا رہ ڳئے۔ فقیر او ہے جو جیڑھا سجھ کوں لہا تے ٻوٹی بھنیندا رہ ڳئے۔ فقیر او ہے جو جیڑھا سولی توں گھن سنا تئیں الیندا رہ ڳئے۔ فقیر او ہے جو جیڑھا سولی توں گھن سنا تئیں الیندا رہ ڳئے۔ مرشد زادہ، انتہائی توجہ کہ فقیر، گرے واسطے میں ولا پڑھݨ چاہندا ہاں۔ واہ، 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 واہ۔ فقیر او ہے جیڑھا دیواریں کوں ٹور تے پندھ کریندا رہ ڳئے۔ فقیر او ہے جو جیڑھا تسڑیں کوں بھر تے پاݨی پلیندا رہ ڳئے۔ فقیر او ہے جو جیڑھا سجھ کوں لہا تے ٻوٹی بھنیندا رہ ڳئے۔ فقیر او ہے جو جیڑھا سولی توں گھن سنا تئیں الیندا رہ ڳئے۔ فقیر او ہے جو وانگ میثم دے گفتگو بے خطر کریندے۔ ہائے، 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 ہائے۔ فقیر او ہے جو وانگ میثم تے گفتگو بے خطر کریندے۔ فقیر او ہے جیڑھا خدا دی رضا تے قربان گھر کریندے۔ فقیر او ہے جیڑھا خدا دی رضا تے قربان گھر کریندے۔ کہ فقیر جیلھے جنوں دی سرحد تے پڄدے منصور بݨ الیندے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ فقیر جیلھے جنوں دی سرحد تے پڄدے منصور بݨ الیندے۔ فقیر سرمد دے وانگے سولی کوں چم تے مہجور بݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فقیر جیلھے جنوں دی سرحد تے پڄدے منصور بݨ الیندے۔ فقیر سرمد دے وانگے سولی کوں چم تے مہجور بݨ الیندے۔ فقیر سقراط وانگے پی تے زہر کوں مخمور بݨ الیندے۔ فقیر بہلول وانگے خود کوں لکا تے غیور بݨ الیندے۔ نعرۂ حیدری! فقیر جیلھے جنوں دی سرحد، فقیر جیلھے جنوں دی سرحد تے پڄدے منصور بݨ الیندے۔ فقیر سرمد دے وانگے سولی کوں چم تے مہجور بݨ الیندے۔ فقیر سقراط وانگے پی تے زہر کوں مخمور بݨ الیندے۔ فقیر بہلول وانگے خود کوں لکا تے غیور بݨ الیندے۔ فقیر ہک راز ہے خدا دا۔ ہائے، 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 ہائے۔ فقیر ہک جیویں مرشد، واہ، واہ۔ راز ہے خدا دا، خدائی دے رازیں کوں ڄاݨ سڳدے۔ فقیر رب دا ہے خاص بندہ، فقیر کوں رب سنڄاݨ سڳدے۔ فقیر رب دا ہے خاص بندہ، فقیر کوں رب سنڄاݨ سڳدے۔ واہ۔